بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاک نام ءَ۔ فرید بلوچ آں، شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہان ءَ صحت و سلامت بکنت، ہچ گونہ سختی و سوری مگندنت۔ و ہمیشہ اے دعا کنیں کہ اللہ پاک بین بلوچ قوم اتحاد و اتفاق ایجاد بکنت۔ در مورد آموزش تنبورہ چند کلیپ نات آموزشی مرو توضیح دیں، کسانی کہ پتش کہ تنبورہ بسکن، نودربرانی کہ پتش تنبورہ بسکن، آیاں چونکا مثلاً اولین کارا کہ تنبورہ انجام دیں، چہ کارا انجام بدیں کہ چہ تنبورہ سکگ برا آیاں آسان بو۔ ما نودربر ایں، انگا در حال سکگ ایں، ما استاد نہ ایں۔ بلے چیز کہ ما از استاداں یاد گپتا، بہ عنوان ایشی کہ وتی راج ءِ خدمت بکنیں، وتی قوم ءِ خدمت بکنیں، ایشانا در اختیار وتی قوم نادیں۔ چون ما وت بارہا اش پرواں پیش آتا، برای یک تنبورہ سکگے کلی در پدری بکش، دنبال استاد برو، استاد نے، مشکلاتی باز انت۔ بلے وقت کہ اشان در فضای مجازی منتشر ببیں، تمام راج توان در ہر کنڈ و دمگ ہست و توان اے ساز ءَ براحتی بسکے۔ نوں بزرگواران، اولین کار کہ تے تنبورہ کنے، اول ساز کنگ تنبورہ۔ اے دو سیم، اے دو سیم گوں زبان سروز ہمساز ہمیں، گوں زیل ہمساز ہمیں، اے گوں بام ہمساز ہمیں۔ وقت کہ تنبورہ ساز بوت، آوازی وش بوت۔ نوں نودربران پتش بسکیں، اولی کہ کار کائن کنن، اولین کہ کارے کنیں، اے دست ءَ از اے پشت ناخن۔ بے حالتی یاریں، دست شل بگریں، دست سفت مگریں، دست خشک مگریں، دست باز ترند مگریں، دست شل بے حالت۔ جک، جک، جک۔ ہمشر تکرار کنیں۔ جک، جک، جک۔ نوں کم کم وتی دست ءِ سرعت ءَ گیشتر کن۔ وتی دست ءِ سرعت ءَ کم کم گیشتر کنان کنان۔ نوں پدا وقت کہ اے دست ءِ انگشت اے دیما برگردیت، برگردیت، ادا نوتی ہر تنبورے جای نوت ہست۔ اے سیم و بام دارے، وقت کہ رہ جالادی ویلی کنے۔